آخری قائد بنائینتگ و راہ داتا۔ عزیزان محترم، اے دنیا ءِ توکا ما و شما بحیثیت مسلمان یک مقصدے واسطہ جوڑ کنگ بوتگیں اور رب العالمین بحیثیت مسلمان ہر مسلمان ءَ، چاہے آ جنیں آدمے یا مردیں آدمے، چاہے آ حاکمے یا شبانگے، چاہے آ پتے یا ماتے، چاہے آ خاوندے یا شوہرے یا کہ جنیں آدمے، خالق کائنات ءَ ہر یکے ءَ یک ذمہ داری اور یک مقصدے داتا۔ عموماً انسان، اللہ رب العزت فرمائنی، وما خلقت الجن والانس الا لیعبدون، کہ ما جن اور انسان اے دنیا ءِ توکا صرف اور صرف ہمے مقصد ءِ واسطہ پیدا کتگ انت کہ آ اے دنیاوی زندگی توکا صرف منی عبادت و منی بندگی ءَ بکناں۔ گوں من کس ءَ شریک مکناں، منی احکامانی فرمان برداری ءَ بکناں اور جناب محمد اکرم صلی اللہ علیہ وسلم ءِ اطاعت ءَ بکناں۔ اور ہما انسان کامیاب و کامران انت، ہما انسان فلاح و نجات ءِ توکا انت کہ آ رب العالمین ءِ حکمانی پاسداری ءَ کنت۔ وتی زندگی ءَ جناب محمد اکرم صلی اللہ علیہ وسلم ءِ نقش قدم ءِ سرا گوازینی۔ عزیزان محترم، اسلام ءِ معنی فرمان برداری کہ وتارا مکمل طور پر اللہ و اللہ ءِ رسول ءِ حوالہ کنگ، اللہ و اللہ ءِ رسول ءِ حوالہ کنگ ءِ مطلب و معنی ہمش انت کہ ما اللہ و اللہ ءِ رسول ءِ حکمانی سرا عمل بکنیں اور اللہ و اللہ ءِ رسول ءِ ہما چیز کہ آ اللہ و اللہ ءِ رسول ءَ مارا منع کتگ انت، چاہاں چہ وتارا ببچائینیں، اشی ءَ گوشاں فرمان بردار اور فرمان برداری۔ تو بحیثیت مسلمان اللہ رب العزت فرمانی، کنتم خیر امۃ اخرجت للناس، کہ شما چنتگین و شرترین و بنائینتگیں امتی بوتگ و بنائینگ بوتگے، ہمے واسطہ، للناس واسطہ، مردمانیا۔ مئے کار چیے کہ ما چہ درستیں امتا چہ بہتر و افضل تریں، چہ درستاں شرتر و اعلیٰ تریں؟ مئے کار چیے؟ خالق کائنات فرمانی، تأمرون بالبر وتنهون عن المنکر، کہ شما تأمرون بالمعروف وتنهون عن المنکر، کہ شما نیکیں کارے حکما دیت اور ہر قسم برائی ءَ چہ مردماں روکت۔ گویا اللہ رب العزت ءَ مارا کہ خیر امت بنائینتا، بہترین امت ہمے واسطہ بنائینتا کہ ما اے دنیا ءِ توکا نیکیں کار بکنیں، نیکیں ماحول پیدا بکنیں، مردمانا نیکیں کار ءِ طرفا حکم بدیں اور ہر قسم خرابیں کار کہ دنیا ءِ توکا بوگ آیاں، چا خرابیں کارا وتارا بروکیں اور دومی مردما ہم چا خرابیں کارے روکگ ءِ واسطہ اور خرابیں کارے ختم کنگ ءِ واسطہ، خرابیں کارے روکگ ءِ واسطہ وتی پوریں جد و جہدا صرف بکنیں۔ انچو کہ جناب محمد اکرم صلی اللہ علیہ وسلم فرمائیں، من رأى منكم منكرا فليغيره بيده، فإن لم يستطع فبلسانه، فإن لم يستطع فبقلبه، وذلك أضعف الإيمان۔ جناب محمد اکرم صلی اللہ علیہ وسلم فرمائنگائیں، امام اعظم فرمائنگائیں، قائد اعظم فرمائنگائیں، محسن انسانیت فرمائنگائیں کہ من رأى منكم منكرا، اگر شما یک خرابی دی علاقہ توکا، بستی توکا، قریہ توکا یک خرابی شما دی، گڑا آ ذمہ داری ءَ صرف ملائے دستا مدے۔ من رأى منكم منكرا، ہر کسا شما، تمامیں مسلماناں خطاب ہے، تمامیں کلمہ گواناں خطاب ہے، ہر کسا چہ شما یک خرابی دی کہ آ خرابی قرآن و حدیثا، اللہ و اللہ رسولا منع کتا، آئی انجام خراب ہے، آئی نتائج خراب درکے، گڑا آئیا فلیغیرہ بیدہ، درست ہور بے بزور قوت آ خرابیا چہ آ علاقیا بروکے، آ خرابیا چہ آ بستیا بروکے، آ خرابیا چہ آ علاقیا بروکے۔ اگر شما آ خرابیے اور آ برائیے روکے کوشا نہ کنے تو آ خرابی آخر کار آ علاقہ برباد کن، آ علاقہ نسلہ تباہ و برباد کن، گڑا رندا شمے دستا چہ درکے۔ فإن لم يستطع، اگر شمارا ای قوت و طاقت نیست کہ آ خرابیا بہ وتی دستاں بروکے، فبلسانه، گڑا علی الاعلان، پہ زبانا آ خرابی حوصلہ شکنیا بکنے، آئیا خراب بگشے، مردمانا بسمجھائینے، آ خرابیا بسمجھن تو آئی طرفا مرواں۔ فإن لم يستطع فبقلبه، اگر شمارا اے ہم طاقت نیستے کہ وتی زبان آئیا خراب بگوشے، علی الاعلان آ خرابی اعلانا بکنے، گڑا آئیا وتی دل توکا خراب بسمجھے۔ وذلك أضعف الإيمان، اور اے کمزور تر ایمان ہے۔ چدا چہ معلوم بی کہ یک برائی ہے، اگر ما آئیا وتی دل توکا ہم خراب سمجھگا نہیں تو گڑا مئے دل چہ ایمانا خالی انت۔ اے یک ذمہ داری ہے رب العالمین ءَ ہر مسلمان ءَ داتا کہ ہر کجا خرابی شما گندے، آ خرابی ءَ بزور طاقت روکے کوشش بکنے۔ تأمرون بالمعروف وتنهون عن المنكر، نیکیں کارے حکما بدے اور خرابیں کارا چہ بروکت۔ مسلمان ذمہ داری ہمشیں، مسلمان کار ہمشیں، مسلمان جد و جہد ہمشیں کہ آ اے دنیا توکا ہمے مقصدا زندگے کہ چہ خرابیا بروکی اور نیکی ماحول پیدا بکا، نیکیں کار طرفا مردمانا دعوت بدن۔ عزیزان محترم، تو جناب محمد اکرم صلی اللہ علیہ وسلم فرمائنی، كلكم راع وكلكم مسؤول عن رعيته۔ ہر یکے چہ شما ذمہ دارے، ہر یکے سربرا اللہ رب العزت ءَ یک ذمہ داری داتا۔ كلكم راع، ہر یکے چہ شما راع گشاں شبانگا، شبانگ چونکہ پسان چارینی، ہما پسانی حفاظت کنگ ءَ، پسانا شریں درچک و ڈگارانی کرا برگ ءَ، شریں بہارانی طرفا برگ ءَ، شریں چراگاہانی طرفا برگ ءَ، اور آہانی حفاظت ءِ ذمہ داری ءَ۔ راع گوشن شبانگا۔ تو اللہ نبی ءَ فرمائے کہ شما ہر یکے یک شبانگے، یک ذمہ داری اللہ تعالی آئی ءَ داتا۔ وكلكم مسؤول عن رعيته، اور ہر یکے چہ شما مسئول قیامت اللہ ءِ کرا، آئی ءَ سوال کنگ بی، ہما رعیت کہ اللہ تعالی آئی ذمہ داری آئی سرا داتا۔ حاکم قیامتا اللہ ءِ دربارا ذمہ دار ہے کہ آئی وتی پبلک ءِ سربرا حکومتی چون چلائینتا، عدل و انصاف چون کتا، اللہ ءِ قوانین چون نافذ کتگاں، رب العالمین ءِ حکم چون نافذ کتگاں، امر بالمعروف چی اندازہ کتا، نہی عن المنکر چی اندازہ کتا۔ مات و پس ذمہ داریں وتی چکے، کہ آہانا وتی چکانی نگرانی چی اندازہ کتا، وتی چکانی تربیت چی اندازہ کتا، وتی چکانا کجام تعلیم دلائینتا، وتی چکانی نندگ و پادآیگ چی اندازہ اہتمام کتا۔ مرد ذمہ داریں وتی جنیں آدمے، جنیں آدم ذمہ داریں وتی لوگ ءِ ماحول ءِ، اور ہر یکے ذمہ داریں وتی ہما ارد و گرد ءِ۔ تو عزیزان محترم، خالق کائنات ءَ مارا شمارا وتسر یل نہ داتا کہ ما وتی مرضی ءِ مطابقا، وتی منشا ءِ مطابقا بریں، تو خالق کائنات ءَ مارا شمارا ذمہ داری داتا۔ اور اللہ رب العزت ہما ذمہ داری ءِ تحتا مارا شمارا مومنانا خطاب کنگا ایں۔ فرمانی رب العالمین قرآن مجید توکا، فرمانی، یا ایھا الذین آمنوا، جاگہ جاگہ خطاب صرف مومناں رب العالمین کنگا ایں کہ مومناں یک ذمہ داری ہست۔ مومن وتسر نہ ایں۔ وقتی کہ رب العالمین یا ایھا الناس کاں، عام مردماں توار کاں، تو اودا یک عام حکمے داں۔ اور جاگہ جاگہ رب العالمین یا ایھا الذین کفروا کاں، کافرانا خطاب کاں، تو آہاں یک دھمکی داں۔ اور یا ایھا الذین آمنوا کہ فرمائنی، اودا مسلمانانا، مومنا یک ذمہ داری داں، یک خوشخبری داں، یک خرابیں کارے چی انجاما چی آہاں گوشگو۔ تو مسلمان وقتی کہ رب العالمین ءِ وتی اے پکارا اشکو، یا ایھا الذین آمنوا، اے مومن، اے ایماندار، اے کلمہ گو، قوا انفسکم و اہلیکم نارا۔ قوا انفسکم، ببچائیں وتی جندے نفسا، ببچائیں وتی جانا، و اہلیکم، اور وتی اہل و اولادانا، وتی ہمسائگانا، وتی کر و گورے مردمانا، وتی دستے چیرے مردمانا۔ اے رب العالمین، چی چیا ببچائینا؟ خالق کائنات فرمائنگا، انسان، اے دنیا ءِ توکا تو یک مقصدے واسطہ زندگ کنگ بوتگے۔ دیما ترا یک مرحلہ یا روگی اے، یک بلاہیں زندگی ءِ توکا ترا دور کنگی اے۔ اے عارضی زندگی تئی ختم بوگی اے، ہمیشگی زندگی ءِ توکا تو روگا ئے۔ آ زندگی یا خوشحال بی یا برباد بی۔ دنیا یا تو چی قدر خوشحال ئے، دنیا یا تو چی قدر آباد ئے، دنیا یا تو چی قدر بزنس مین کنگا ئے، دنیا یا تو چی قدر آبادی کنگا ئے۔ رب العالمین فرمانی، اے سردار و وڈیرا، اے مالدار خوشحال، تئی خوشحالی ختم بی، اور اے غریب و بزگار و تکلیف والا، تئی تکلیفی عارضی۔ یک موتے کہتے کہ بلڈنگ والا چہ بلڈنگا درکاں، جھوپڑی والا چہ جھوپڑیا درکاں، خوشحالی والا چہ خوشحالیا درکاں، تنگ دست والا چہ تنگ دستیا درکاں۔ آ موت کہ فیصلہ کاں تئی درمیانا، وشیا چہ ترا درکاں، تکلیفیا ترا درکاں، لیکن چہ موتا چہ بعد ہمیشگی زندگی دگہ پیداگے، اودا نہ موت کے، اودا نہ دگہ تئی تکلیفی ختم بی، نہ تئی وشی ختم بی۔ اگر وشیانی توکا ئے تو ہمیشہ وشیانی توکا ئے، اگر اودا تو تکلیف بوتے ہمیشہ تکلیف توکا ئے۔ خالق کائنات فرمانی، قوا انفسکم و اہلیکم نارا، ببچائیں وتی نفسا، ببچائیں وتی اولادانا، ببچائیں وتی لوگیانا، ببچائیں وتی مات و گہارانا، ببچائیں وتی ہمسائگانا، ببچائیں وتی قریبی رشتہ دارانا۔ یا اللہ، چی چی چیزا ببچائینا؟ فرمانی، نارا، چی زندگیا چی بعد یک جنتے پیداگے، یک بلاہیں آسے پیداگے۔ رب العالمین چون ببچاں؟ فرمانی رب العالمین، یک اسلامے من ترا داتا، یک قرآنے من ترا داتا، یک منشورے من ترا داتا، یک دستورے من ترا داتا۔ خالق کائنات فرمانی، ترا اے دستورے سمجھائینگے واسطہ، اے دستورے فہمگے واسطہ، اے نظامے نافذ کنگے واسطہ یک قائد قائدے، یک رہبرے، یک امامے، یک پیغمبرے کہ آئی نام جناب محمد اکرم صلی اللہ علیہ وسلم اے، تا قیامت تئی آخری امام اے، ہما امام رندگیریا بکاں، اے قرآن رندگیریا بکاں، اسلام رندگیریا بکاں۔ خالق کائنات فرمانی، قرآن حکمانا بمن، قرآن منہیاتاں چی وتارا بروک، نون تو چی قیامتا جہنم آسا بچے۔ قوا انفسکم، ببچائیں وتی نفسا، و اہلیکم، وتی اہل و اولادانا، نارا، چہ جہنم آسا۔ کجام آسے؟ رب العالمین فرمانی، وقودها الناس والحجارہ، آ جہنم آ آسے داروکانی بدل انسان اور سنگاں۔ اے اللہ، انسان تو گناہگاری سببا جہنما روگائے، جرم سببا جہنما روگائے۔ سنگ سبب چیے؟ سنگ پرچا؟ فرمانی سنگا ما ہمے واسطہ جہنما کنا تا ہما سنگ گرمیا، ہما سنگ گرمیا آس گرمی زیادہ بی، ہما سنگ گرمیا ہمے آس تشدد زیادہ بی۔ اور اے مجرما، اسلام باغیا، قرآن دشمنا، قرآن فرسودہ گشوکا، قرآن نظام پشتا چگل دیوکا، بے نماز و بے روچگا، فحاش و عریان پھیلائینوکا، اسلام سرا مذاق اڑائینوکا، ہما اندازہ تکلیف دیگے واسطہ سنگا ہم جہنم توکا کنا، تاکہ انسان آرا ہما اندازہ ما تکلیف بدیا وتی نافرمانی ہے۔ فرمانی، علیہا ملائکۃ غلاظ شداد لا یعصون اللہ۔ خالق کائنات فرمانی، آ جہنم سرا، آ نار سرا، ہما وڑے سختیں ملائکہ ما مقرر کتا، غلاظ، سخت سختا، شداد، آہانی دلے توکا نرمی نیستے۔ ہر ٹیم تو فریاد و زاری کنے، آ ترا گیشتر تکلیف دیا، آ گیشتر ترا عذاب دیا۔ اللہ تعالی فرمانی، آ کجا ملائکہ یاں؟ لا یعصون اللہ، آ اللہ نافرمانی نہ کنا، ویفعلون ما یؤمرون، اور آ ہر آ چیزے کہ آنا حکم دیگ بی، وتی رب حکم پاسداریا کنن۔ ببچائیں وتارا اور وتی اہل و اولادانا چہ جہنم آسا۔ چون من تو بچیں چہ جہنم آسا؟ چون وتی چکانا من تو بچائیں چہ جہنم آسا؟ ہما وقتا کہ من تو اے قرآن مجید تعلیم حاصل کنے، قرآن مجیدا سمجھے، قرآن مجیدا پہمے، وتی اولادانا جناب محمد اکرم صلی اللہ علیہ وسلم سیرتا وانینے، وتی اولادانا جناب ابوبکر سیرتا وانینے، وتی اولادانا جناب عمر ابن خطاب سیرتا وانینے، وتی اولادانا جناب عثمان ذوالنورین سیرتا وانینے، وتی اولادانا جناب علی المرتضی سیرتا وانینے۔ وتی چکانا، وتی بیگمانا، وتی جنیں آدمانا، وتی جنیں چکانا، بی بی عائشہ و رقیہ، ام کلثوم و فاطمہ و خدیجہ سیرتا وانینے۔ نوں منی تئی لوگ یک اسلامی لوگے بنی، نوں منی تئی ماحول یک اسلامی ماحولے بنی۔ من تو حکومت سرا زہرے کہ حکومت پرچہ اسلامی نظام نافذ نہ کن۔ منی واجہ محترم، اسلامی نافذ کنگے اولی باب چہ منی تئی لوگا شروع بی۔ من تو یک بری وتی جسم توکا اسلام نافذ بکنے، وتی لوگ توکا اسلام نافذ بکنے، وتی چک سرا اسلام نافذ بکنے، وتی جنیں آدم سرا اسلام نافذ بکنے، وتی لوگ ماحولا اسلام نافذ بکنے، وتی لوگا چہ فحاشیا ببچائنے، وتی لوگا سینما گر مبنائنے، وتی لوگا چہ عریانیا ببچائنے، وتی مات و گہارانا پردے حکما بدیں، وتی چکانا جناب محمد رسول اللہ سیرتا بوانینے، وتی چکانا ابوبکر و عمر سیرتا بوانینے۔ نوں منی تئی چک اے دنیا توکا یک اعلیٰ چکے بنی، امن و امان چکے بنی، ملک و قوم خیرواہ یک فرزندے بنی، آ علاقے توکا امن و امان پیدا کھاں۔ وقتی من تو قرآن پشتا چگل دیں، قرآن تعلیما نوانے، قرآن نہ سمجھے، وتی لوگ توکا ٹی وی و فحاشی و عریانی و سینما گر بنائے تا، تو آ لوگ توکا ابو بکری وڑے سیرت وڑے انسان پیداگ نبی، آ لوگ توکا عمر ابن خطابی درس وانینگ نبی، آ لوگ فحاشی مرکز بنی، آ لوگ عریانی مرکز بنی، آ لوگ تباہی مرکز بنی، آ لوگ سرا اللہ غضب نازل باں، آ لوگ جہنم یک مرکزی بنتا، آ لوگ توکا کہ قرآن وانگ نبی، آ لوگ توکا کہ اسلام سمجھائینگ نبی، آ لوگ توکا کہ قرآن بندے، آ لوگ توکا کہ 24 گھنٹہ فحاشی عریانی چالوے، بسمجھ کہ آ لوگ لوگے نہیں، آ چہ جہنم مرکزاں یک مرکزے، آ اللہ غضب لوگے، اودا رب غضب نازل بوگایاں۔ منی واجہ محترم، اے فرزند ترا رب العالمین داتگن، اشان جناب صدیق اکبری سیرتا بوانے، کجا ابو بکر، کجام صدیق اکبر، ہمائی سیرتا من تو بوانینے۔ مرچی منی تی چکا معلوم ہے امیتابھ بچن کئے، منی تی چکا معلوم ہے دھرمندر کئے، منی تی چکا تمام اداکاران نام معلوم ہے، منی تی چکا دنیا تمام لیڈرانی نام معلوم ہے، تمام فحاشی عریانیانی نام معلوم ہے، تمام فلمی رقاصیانی نام معلوم ہے۔ منی تی لوگ فرزندا، منی تی اسٹوڈنٹا، منی تی طالب علما، نہ الحمد شریف وانگا زاں، نہ الحمد مانایا زاں، نہ قرآن مانایا زاں، نہ قرآن سمجھے پوشاکاں، نہ اصحاب رسول اللہ زاں، نہ جناب محمد رسول اللہ سیرتا زاں، نہ ابوبکر و عمر زاں، نہ عثمان و علی زاں، نہ اصحاب رسول اللہ زاں۔ تو اے چک کجا تعلیما وانگائیں؟ اے چک کجا عدل انصاف پیدا کن؟ اے چک کے آخر انجام چی بی؟ یا قاتلی بی، یا فحاشی بی، یا فلمی ایڈیٹری بی، یا رقاصے بی، یا فحاشی عریانی پیدا کن۔ انچوک منی تی ملک توکا مرچی بوگائیں۔ منی واجہ محترم، اللہ تبارک و تعالی فرمانی، حاکمانا، مسلمانا کہ وقتی ما حکومتی نصیبا کنا، آ وقتی بر سر اقتدار کایاں، تو آہانی کار چیے؟ یقیمون الصلاۃ، آ نمازا قائم کنا، یأمرون بالمعروف، نیکیں کار حکما دیاں، و ینہون عن المنکر، اور چہ خرابیا روکاں۔ لیکن مرچی منی تی حکمران فحاشیا فروغ دیگایاں، فلمی رقاصیانا ایوارڈ دیگایاں، فلمی اداکارانا ایوارڈ دیگایاں، علماء و قرآن بیان کنوکاں دہشت گرد گوشگایاں، آہانا انتہا پسند گوشگایاں، آہانا قدامت پسند گوشگایاں۔ منی واجہ محترم، اصل انتہا پسند ہمشن کہ آ چہ اسلام پیسر ہما جہالت طرفا دعوت دیگایاں۔ اصل انتہا پسند و دہشت گرد ہمشاں کہ آ خدائے قرآن نہ منگایاں، محمد رسول اللہ فرمان نہ منگایاں۔ اے مسلمان، اے کلمہ گو، اے قرآن منوک، رب العالمین ترا خطاب آئیں، قوا انفسکم و اہلیکم نارا، بچوس چہ آ روچا پیسر کہ موت بیت کہ تئی زندگی ختم بکاں اور تو قبرستانا فحاشی حالتا روگائے، تئی لاش گونے تئی مردمانا بے نمازی حالتا روگائے، تئی لاش گونے تئی مردمانا سود خوری حالتا روگائے، تئی لاش گونے مردمانا حرام خوری حالتا روگائے، تئی لاش گونے مردمانا خدائے غضب تئی سرا نازلے، زمین ترا لعنت کنگائے، آسمان ترا لعنت کنگائے، ملائکہ ترا لعنت کنگایا، قرآن باغی بوتگ روگائے، قرآن نافرمانی بوتگ روگائے، قرآن چیلنج کنوکی بوتگ روگائے، قبر جہنم کنڈا چیے کنڈے بنائے تک تو جہنم قبر توکا دور دیگ بوگائے۔ رب ترا انتباہ کنگائے، ملا ترا توار کنگا نئے، عالم ترا توار کنگا نئے، تئی خالق ترا توار کنگائے۔ قوا انفسکم و اہلیکم نارا، ببچائے وتارا جہنم آسا، تئی دیما جہنم پیداگے، یا جنتا روے یا جہنما روے۔ جنتی عمل کنے، نمازی بے، پنج وقت نماز جماعت پابند بے، روزہ دارے بے، حلال خورے بے، حراما چی وتارا بچائنے، جگارا چی وتارا بچائنے، اسلام علماء رندگیریا کنے، آخر تئی ٹکانا جنت الفردوس بی۔ اگر قرآن ٹکرائنے، اگر تو سرداری ہے، اگر تو نوابی ہے، اگر تو پیسہ والا ہے، نہ تئی قیامت سرداری ترا بچائنی، نہ تئی عہدہ و منصب ترا بچائنی، نہ تئی صدارت ترا بچائنی، نہ تئی وزیر اعظمیت ترا بچائنی، نہ تئی عہدہ و منصب ترا بچائنی۔ آ روچا ہما عہدہ دار وتی کرسی را نندی، للہ الواحد القہار۔ دنیا تمام انسان نفسا نفسی حالت توکا باں، نہ یک صدریت صدر اودا چلی، نہ وزیر اعظمی وزیر اعظمی اودا چلی، نہ اودا دگہ سردار و گورنری اودا چلیت، رب العالمین یک بہ یکا ہر کسا اے مسئولیت ءِ بارا جست کاں، حاکما جست کاں، تو عدل چے اندازہ کتا، تو انصاف چے اندازہ کتا، تو مساجد چے اندازہ فروغ داتگاں، دینی ادارہ تو چے اندازہ فروغ داتگاں، تئی نصاب تعلیم، اسلامی نظام تعلیم، تئی یونیورسٹی توکا، تئی کالج توکا، ابوبکر سیرت چے اندازہ وانینگ بوتا، عمر سیرت چے اندازہ وانینگ بوتا، عثمان سیرت چے اندازہ وانینگ بوتا، تئی نوجوان فرزندا اے پت کجام سیرتا وانگائیں، کئی ناما سکگائیں، کئی سیرتا کارگائیں۔ منی واجہ محترم، ترا یک بہ یکا قیامتا چست بیتیں، وتی چکارا اصحاب رسول اللہ سیرتا بوانیں۔ اگرچہ بلے آ انگلش سنٹرا وانگائیں یا بلے فلاں کالجا وانگائیں، لیکن وتی چک کے واسطہ یک وقتی مخصوص بکن کہ اے چک، تئی اصل قائد ابوبکر ایں، تئی اصل قائد عمر ایں، تئی اصل قائد عثمان ذوالنورین ایں۔ کجا ابوبکر، کجام عمر، کجام ذوالنورین، کجام عثمان، کجام علی؟ ہما ابوبکر کہ آئی صداقت گواہی رب قرآن دیگائیں۔ فرمانی، اذ قال، اذ یقول لصاحبه لا تحزن ان اللہ معنا۔ جناب قائد اعظم محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم وقت سردارا، وقت ظالما، وقت جابرا چہ مکہ در کتا، جناب ابوبکر ہمراہیں غار ثور توکا کایاں، تمام کافر، تمام انٹیلیجنس، تمام خفیہ ایجنسی دنبایا کایاں تما غار کرا۔ رب العالمین وتی طاقتا پیش دارگائیں، وتی خفیہ ایجنسی مقرر کتا، وتی تمام انٹیلیجنس مقرر کتا، موکو آورتا، موکوئی چمبکا حکم داتا، چمبکا بنائے، کپوت حکم داتا، بیا ہما غار سر برا، وتی کدوا بن، وتی ہیکا در بکا۔ پرچا دنیا ءِ تمام خفیہ ایجنسیاں ناکام بنائینگے۔ آ چیزے کہ اللہ بلوٹی، دنیا ءِ قوت و طاقت آئیا منع کت نکا۔ نبی اکرم صلی اللہ علیہ وسلم ءِ ساتھی جناب ابوبکر گوشگائیں، یا رسول اللہ، انٹیلیجنس اتکا منی تئی غار سر برا اوشتاتا، سردار اتکا منی تئی غار سر برا غار کرا اوشتاتا، کمکے منا ترا بچاراں، آ منا ترا گندا۔ فرمانی نبی اکرم صلی اللہ علیہ وسلم، لا تحزن ان اللہ معنا اذ یقول لصاحبه۔ فرمانی اللہ تعالی پیغمبر گوشگائیں وتی صاحبا، وتی دوستا، وتی محبوبا، وتی خلیلا گوشگائیں، چے گوشگائیں؟ لا تحزن، پریشان مبو ابوبکر، ان اللہ معنا، اللہ گومن و گونتئے۔ یہ ابوبکر، کجام ابوبکر؟ روایت توکا ہستے، ابوبکر رضی اللہ تعالی عنہ مدینہ یا روگا آیت، چند یہودی نشتگ اتنت۔ یہودیانا دی ابوبکر رضی اللہ تعالی عنہ مسکرہ و مذاقا لگتن۔ یک یہودیا تیز آوازا گوشت، ابوبکر ایوکیں، تیز آوازا یک یہودیا گوشت کہ مسلماناں بچار، اے وت ہو ذلیل و کمزور و خواراں، اشانی خدا ہو العیاذ باللہ فقیرے۔ چنچو یہودی، ابوبکر یکے۔ ابوبکری گوشاں وقتے کہ آواز ٹکرائیں تو آ چو زہمی شیرا ہما مجلس طرفا، ہما یہودیانی مجمع طرفا شو اور یک غضبناکیں حالتیا ہما یہودیاں یک کنچیں تپڑے آئی دیما جت، یہودی کپت، آدگہ تمامیں یہودی تچگا لگتاں۔ جناب ابوبکر رضی اللہ تعالی عنہ دومی تپڑ جنگ واسطہ پاد کہتے، یہودی تچگا لگی۔ ابوبکر وتی راہ رو۔ یہودی کہ جناب محمد اکرم صلی اللہ علیہ وسلم کرا، گوش بدار، محمد اکرم صلی اللہ علیہ وسلم کرا فرمانی کہ اے محمد، تئی دوستا منا جتا ناحقا۔ فرمانی کجان دوست؟ فرمانی ابوبکر۔ جناب محمد اکرم صلی اللہ علیہ وسلم جست کن تو شر پجا کارے، آ ابوبکر یا عمر؟ فرمانی یا رسول اللہ، من شر پجا کاراں، ہما دوست کہ پبوتی ہمراہ بوتا، ہما دوست کہ تاپا کہ تو مسلمان بوتگے، تا روچ مروچیا تو یک مجلس و محفل یل نداتا، ہما دوستا منا جتا۔ جناب محمد اکرم صلی اللہ علیہ وسلم نفر راہ دا، برو ابوبکر بگا بیا۔ ابوبکر کہتے واجہ دربارا گندی تا ہما یہودی نشتا۔ فرمانی محمد اکرم صلی اللہ علیہ وسلم، ابوبکر یہودی تو جتا؟ فرمانی ہاں اللہ رسول، من جتگ و انگا من دلگشی پدا بجنی بے ایمانا۔ فرمانی ابوبکر نا، بگش تو پرچا جتا؟ جناب ابوبکر فرمائنی کہ حضور صلی اللہ علیہ وسلم اشی منا دیتا اے وڑیں گستاخی کتگے۔ یہودی گوشی دروگ بندی، من چشیں گپ نہ جتا، خیرا دروگ بند کنگائیں۔ ابوبکر صدیقہ دروگ بند کنگائیں۔ ہما صدیقہ کہ آیا صدیقیت لقب رب العالمین داتا، یک یہودی محمد رسول اللہ مجلسا ابوبکر دروگ بند کنگائیں۔ جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم عدل و انصاف و اسلام ہما عادلانہ نظام ہے۔ ابوبکر گوشی، ابوبکر، من زاناں تو دروگ نہ بندگائے، لیکن منی شریعت تقاضا ہمشے، گواہ پیش بکن، منا گواہ ضرورت ہے۔ فرمانے ابوبکر، یا رسول اللہ، ما ایوک بوتگاں، اے بلاہیں مجمع یہودیانی بوتا، چہ یہودیاں کئے کہ منی حقا گواہی داں، آنی پارٹی بوتا۔ تو جناب محمد رسول اللہ فرمانی، ابوبکر، من زاناں تو حق سرائے، لیکن منی شریعت تقاضا ہمشیں کہ ترا گواہ نہیں، من یہودی حکم دیاں کہ وتی شہماتے بدلا پر ترا شہماتے بجنت۔ اے وڑی عدل انصاف اسلام، اے وڑی عدل انصاف اسلام مرچی من تو یلہ داتا منی واجہ محترم۔ اللہ رب العزت پیغمبر گو ہمیں آوازا فوراً جبریل امین راہ دا کہ اگر مرچی پاچے سر برا، اے محمد صلی اللہ علیہ وسلم، زی مکہ توکا وقتی تو توحید اعلان کو، تئی تمام برادری ترا دروگ بند کو، تنہا ابوبکر کا ایتی صداقت اعلان کو، اور مرچی اگر ابوبکر فرش سر برا گواہ نے، من خدا چہ عرش سر برا ابوبکر صدیقیت گواہی دیاں۔ اے دنیا سر برا اگر یک شخصیت ہستے کہ آئی صداقت گواہی رب العالمین دا تو صرف ابوبکر صدیق ہیں تو بس۔ فرمانی، لقد سمع الله قول الذين قالوا إن الله فقير ونحن أغنياء۔ اے محمد صلی اللہ علیہ وسلم، مرچی اگر ہما صدیق اکبرا اے فرش سر برا گواہ نیستے، من خدا چہ عرشا ابوبکری صداقت گواہی دیاں۔ لقد سمع اللہ، اللہ ہم اشکتا، اے یہودی گپ گوشتگے، ان اللہ فقیر، اللہ فقیر اور ما سیرے۔ اے یہودی گپ منی اللہ اشکتا، ابوبکر صداقت گواہی منی رب ہم دیاں۔ اے ابوبکر، اشی سیرتا چکا بوانے۔ اشی سیرتا وتی چکا بوانے۔ فرمائے نبی کریم صلی اللہ علیہ وسلم، ابوبکر فی الجنہ، ابوبکر جنت آئے۔ فرمائے واجہا، قیامتا کہ من پاد کایاں، منی یکے راستیں دستا ابوبکر بی، چپیں دستا من عمر ابن خطاب دستا گراں جنتا داخل باں۔ اور فرمائے نبی اکرم صلی اللہ علیہ وسلم، قیامت روچا من و ابوبکر و عمر حوض کوثرا نندیں و وتی امتیا نمازیانا، وتی نقش قدم روکانا حوض کوثرا چہ آپ وارینا۔ کہ من و ابوبکر عمر، ہما ابوبکر عمر روایت توکا ہستے، جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم جبل احد سر برا سر کپی، حاجیان دیتا مدینہ منورہ جبل احد۔ وقتی کہ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم جبل احد سر برا رو، جبل احد لرزگا لگی۔ جناب محمد اکرم صلی اللہ علیہ وسلم وتی قدم مبارکہ جنت جبل احد سرا، اثبت یا احد فإن علیک نبی و صدیق و شہیدان۔ اے احد خاموش بو، اے احد وتی سرگا بند بکن، بے شک تئی سرا یک نبی، یک صدیقی اور دو شہید اشتاتا۔ اے اصحاب رسول اللہ سیرتا و چکاں بوانی منی واجہ محترم، نون تئی چک یک انسانی بنی، نون تئی چک یک قائدی بنی، نون تئی چک یک اسلام علم برداری بنی، نون تئی چکا اگر آئی حمایتا قرآن نازل نبیتے، ہما ابوبکر کہ آئی صداقت اور آئی نبی کریم صلی اللہ علیہ وسلم رندگیری واسطہ فرمانی، اولئک هم الصادقون، ہما صحابہ راست گون، اولئک هم المفلحون، ہما ہنچیا کامیاباں، اولئک هم الراشدون، ہمیشہ کیا کامیابی تو کایا، اولئک هم الوارثون حقا، ہمیشہ کیا جنت الفردوس حقیقی وارثاں، ہمیشہ کیا جنت داخل بوکاں کجامن۔ فرمانی، فإن آمنوا بمثل ما آمنتم فقد اهتدوا، فإن تولوا فإنما هم في شقاق۔ خالق کائنات فرمانی، اے تربت مسلمان، مسلمان، اے پاکستان مسلمان، اے بلوچستان مسلمان، فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ، اگر تو ایمان بیارے ابو بکر ایمان وڑا، اگر تو ایمان بیارے عثمان ایمان وڑا، اگر تو ایمان بیارے عثمان ذوالنور ایمان وڑا، اگر تو ایمان بیارے علی المرتضی ایمان وڑا، فقد اهتدوا، نون تو کامیابے، نون تو ہدایت سرائے۔ فَإِن تَوَلَّوْا، اگر تو آ وڑا ایمان میارے، آ نقش قدم سرا مروے، آ سیرت توکا مروے، فَإِنَّمَا هُمْ فِي شِقَاقٍ، گڑا تئی توکا اختلاف پیداک بی، تو نا اتفاق و نا اتحاد بے، اللہ غضب تئی سرا نازل با، تئی بستی سرا نازل با، تئی دولت سرا نازل با، تئی حکومت سرا نازل با، تئی شعب سرا نازل با۔ ہما وڑا ایمان بیار، الذين آمنوا ولم يلبسوا إيمانهم بظلم أولئك لهم الأمن وهم مهتدون۔ خالق کائنات فرمانی، ہما کہ آہانا ایمان آورتا، ایمان آرگا چہ بعد پدا وتی ایمان سرا ظلم نہ کتا، ایمان آرگا چہ بعد دروگ نہ بستا، ایمان آرگا چہ بعد حرام نہ وارتا، ایمان آرگا چہ بعد بدامنی پیدا نہ کتا، ایمان آرگا چہ بعد فحاشی عریانی طرفا نہ شتا، ایمان آرگا چہ بعد وتی لوگ قرآن مرکز بنائینتا، وتی لوگ اسلام مرکز بنائینتا، وتی جن و چکانی سرا، وتی جند جسم سرا اسلام نافذ کتا، پنج وقت نماز پابند، روچگ پابند، قرآن سمجھوک، قرآن وانوک، قرآن گوشداروک۔ اللہ تبارک و تعالی فرمانی، أولئك لهم الأمن وهم مهتدون۔ ہمشیں کہ آئی امن و امان نصیبا بی، آئی دولت توکا امن و امان بی، آئی حکومت امن و امان بی، آئی شعب امن و امان بی، آئی دولت توکا ہدایت پیداک بی، قرآن تعلیم فروغ بی، قرآن تعلیم وانگ بی، آئی کالج یونیورسٹی قرآن مرکز بنن۔ مرچی منی تئی کالج یونیورسٹی چی وانینگ بوگائیں؟ قرآن نظام درکنگ بوگائیں، اسلامی نظام درکنگ بوگائیں، اسلام سرا مذاق اڑائینگ بوگائیں۔ پرچا؟ یہودی زان کہ اگر مسلمان فضل قرآن بزوری، آ ابو بکری وڑینی بنی۔ اگر مسلمان عمر سیرتا بوانی، ہما عمر کہ نبی کریم صلی اللہ علیہ وسلم فرمائے، آ راہا کہ عمر گوزی، آ راہا شیطان نہ رو۔ ہما عمر کہ اللہ نبی چہ آسمانا دعا لوٹے، رب العالمین چہ اپیل کنگائے، اللهم أعز الإسلام بعمر بن الخطاب۔ اے اللہ، اگر تو لوٹے تا قیامت روچ روشنائی تا کجا رو، زمین فراہی تا کجا پیلتا، اودا اگر اسلام بپیلی تو اسلام نام اودا برو، گڑا اے اللہ، اسلام عمر ابن خطاب ضرورت ہے۔ اللہ رب العزت محمد رسول اللہ دعایا قبول کنگائے۔ اسلام دنیا پھیلانگے واسطہ عمر ابن خطاب رب العالمین ہدایت دا۔ تو پورے تاشقند و بخارا یا بگر، تا چینا درا، تا بوسنیا ہرسکا بگر، پورے یورپ سرحد دا عمر ابن خطاب دورا اسلام جنڈا لہرائینگ بو، عثمان ذوالنورین دورا اسلام جنڈا لہرائینگ بو۔ مرچی کافر زان، اگر ای مسلمان لوگ توکا ہما وڑے عمر ابن خطاب است وڑے نفاذ بیتے، تو منی سرحد ختم با۔ منی واجہ محترم، مرچی منی تئی لوگ توکا پمشا ای ٹی وی داخل کتا، منی تئی لوگ توکا فحاشی داخل کتا، منی تئی لوگ توکا عریانی داخل کتا، تاکہ اے قرآن بند بی۔ من تو چہ مسجدا غافل ببے، من تو چہ خدائے قرآنا غافل ببے، من تو چہ دینا غافل ببے، تاکہ آ وتی مقصدا کامیاب بی اور من تو ہنچو در بدر ٹوکر بوریں۔ یک یہودی وتی مجلہ توکا لکھتا، آ وقت تک مسلمان مئے سرا کامیابی حاصل کت نہ کنا، جب تک آہانی مسجد فجر نماز چہ جمعہ نماز وڑا پر نہ بن۔ نو جمعہ نماز مسجد خالی ہیں۔ صحابہ کرام دورا، خیر قرون دورا، ائمہ کرامانی دورا، جمعہ و فجر فرق نیست ات۔ پنج وقت روچا انچو جمعہ روچا مسجد پر رہے، فجر نماز ہم مسجد پر بوتا۔ فوجی ہم نماز مسجد حاضر، پولیس والا ہم مسجد حاضر، انٹیلیجنس والا ہم مسجد حاضر، تمام عہدیدار، تمام وزیر، تمام فوجی، تمام اہلکار، تمام حکومتی افراد وقتی کہ اشہد ان لا الہ الا اللہ، حی علی الصلاۃ و حی علی الفلاح آواز گونڈتا، تمامی وتی کار یل داتگ و اللہ مسجد دربارہ حاضر بوتگاں، خدائے دیما سب بستگاں۔ تو آہانا کافرانی تمامیں چال ناکام بنائینتاں، دنیا ءِ توکا اسلامی جھنڈا لہرائیں۔ مرچی من تو چی مسیتا باگی ئے، قرآن بستگ و ٹی وی چارگائیں، تو مرچی منی تی مچ منی دستا روگائیں۔ منی واجہ محترم، چہ وتا من تو گلہ مکنیں، گلہ بکنیں کہ من تو خدائے قرآن یل داتا۔ رب العالمین دربارا دعائیں کہ اللہ تبارک و تعالی منا ترا قرآن مجید سر عمل کنگ ءِ توفیق بدن۔ عزیزان محترم، وقت اجازت دیگا نہ ایں اور شمے وقت ما ہر وقت گیشتر برگائیں، پمشا کہ شما آخری وقت کائے۔ سمجھتے نا، اللہ نبی فرمائیں کہ جمعہ روچے افضل ترین مردم ہمائیں کہ آ اولی وقت مسجد داخل بیتیں۔ آ کہ اولی وقت مسجد داخل بیت، جناب محمد رسول اللہ فرمائیں گویا کہ آئی یک بلائیں ہشتری اللہ راہ کشت و حیرات کو۔ یک ہشتری قیمت انو ہچ مبیتیں، 30,000 یا 40,000 کہتے ہیں۔ یک اعلیٰ ہشتری 30، 40,000، ہمیں انداز ترا ثواب رب العالمین دنت کہ تو جمعہ روچا اولی وقت مسجد بیائے۔ جمعہ عبادت روچیں، جمعہ اللہ بندگی روچیں، لیکن من تو دنیا ہنچو مصروفیں کہ ہما جمعہ روچا ہم آخری وقت کائیں کہ ملا کپگاں گوش مداریں، قرآن گوش مداریں، تو ما ہم مجبور شمے وقت کمکے زیادہ ببریں۔ منی واجہ محترم، وقت اجازت نہ دنت کہ ما اصحاب رسول اللہ پورے سیرتا شمے خدمتا بیان بکناں، ابوبکر و عمر و عثمان و علی سیرتا بیان بکناں۔ اگر مرچی من تو ہما سیرت اہتمام بکنے تو منی واجہ محترم، منی تی علاقہ یک علاقہ بی، منی تی بستی یک بستی بی، منی تی لوگ یک امن ماحول لوگی بیتیں۔ خدائے رحمت منی تی سرا نازل باں۔ منی واجہ محترم، من وتی گپا چمدا اتفاق کناں۔ خالق دربارا دعائیں کہ رب العالمین مارا شمارا قرآن مجید سرا عمل کنگ ءِ توفیق بدن۔ رب العالمین مارا شمارا، مئے شمے جن چکانا، مئے شمے اہل و اولادانا، مئے شمے مات و گہارانا، مئے شمے عزیز و رشتہ دارانا، مئے شمے ہمسایگانا اللہ رب العزت قرآن مجید سمجھگے، فہمگے، وانگے توفیق بدن۔ اللہ تبارک و تعالی مئے شمے ملکا، مئے شمے دولتا، مئے شمے صوبہ، مئے شمے علاقیانا قرآن و سنت برکتانا رب العالمین مئے شمے علاقہ نافذ بکن۔ اے اللہ، مئے حاکمانا، مئے وزرایانا، مئے عہدیدارانا توفیق بدے رب العالمین کہ اللہ نظاما مئے ملک توکا نافذ بکناتا۔ اے اللہ، آ قرآن و حدیث اور نبی اکرم صلی اللہ علیہ وسلم فرمان مطابقا خلفائے راشدین نظاما قائم بکناتا۔ اے رب العالمین، مئے حکمراناں دین اسلام سمجھگے توفیقا بدے، آہانا قرآن مجید سرا عمل کنگے توفیقا بدے۔ اے اللہ، مئے مسجدانا آباد بکن۔ اے اللہ، مئے مدارسانا آباد بکن۔ اے اللہ، مئے ملکا آباد بکن۔ اے اللہ، مئے فتنہ و فسادانا ختم بکن۔ اے اللہ، مئے نااتفاقی و نااتحادیانا ختم بکن۔ اے اللہ، مارا یک مشت و یک جان بکن۔ اے اللہ، عالم اسلام کجا مظلوم ہے، رب العالمین درست مسلمانی مدتا بکن۔ اے اللہ، عالم اسلام مدتا بکن۔ اے اللہ، خادم الحرمین شریفین مدتا بکن۔ اے اللہ، مملکہ عربیہ سعودیہ مدتا بکن۔ اے اللہ، توحید حکومت مدتا بکن۔ اے رب العالمین، پاکستان مدتا بکن۔ اے اللہ، پاکستان حفاظتا بکن۔ اے اللہ، پاکستان عوام اتفاق و اتحاد بکن۔ اے اللہ، پاکستان اور تمام عالم اسلام چہ یہود و نصاران تاشا ببچائیں۔ اے اللہ، چہ آہانی مکر و فریبا مارا ببچائیں۔ اے اللہ، پورے عالم اسلام قرآن مجید سرا عمل کنگے توفیقا بدے۔ اے اللہ، درست مسلمان اتفاق و اتحاد بکن۔ اے اللہ، کجا مسلمان بیماریں لوگانی توکایاں، اے اللہ، اسپتالان توکا درست بیمارا شفاء کاملہ نصیبا بکن۔ اے رب العالمین، بیا اولادا نیک صالح اولاد بدے۔ اے رب العالمین، ہر کجام قیدی ایک جیلان توکا، اے رب العالمین، ناجائز، اے اللہ، آ جیلیانا رہا کنگے توفیقا بدے رب العالمین۔ اے اللہ، حکمرانا توفیق بدے کہ آہاں رہا بکناتا۔ اے اللہ، اے اللہ، مظلومان حمایتا بکن۔ اے اللہ، مظلومان حمایتا بکن۔ اے اللہ، ظالمان روکوک تو اے رب العالمین۔ اے اللہ، مارا ظلم کنگے توفیقا مدے رب العالمین۔ اے اللہ، مارا چہ ہر قسم ظالمان ظلما ببچائیں۔ اے اللہ، چہ ہر قسم فحاشی مارا ببچائیں۔ اے اللہ، چہ ہر قسم عریانی مارا ببچائیں۔ اے اللہ، مئے نوجوانانا چہ فحاشی عریانا ببچائیں۔ اے اللہ، چہ زنا و بدکاری مارا ببچائیں۔ اے اللہ، مئے مات و گہارانا پردہ دار مات و گہار بنائیں۔ اے اللہ، مئے مات و گہارانی عزت و آبرو حفاظتا بکن۔ اے اللہ، مئے ملک حفاظتا بکن۔ اے اللہ، مئے دولت حفاظتا بکن۔ اے اللہ، مئے نوجوانان حفاظتا بکن۔ اے اللہ، مئے شبابان حفاظتا بکن۔ وصلى الله تعالى على خير خلقه محمد وآله وأصحابه أجمعين. آمين برحمتك يا أرحم الراحمين.